گهٽنا ياد آئي ساڌ سنگت جي. ٻه راجا هيا، پڙوسي ديش ۾ ئي رهندا هڪ ٻئي جي، ۽ ٻئي ماتا جا پوڄاري، ٻئي ڀڳت هيا. چئو هري رام. آواز اچي ٿي ڀائي صاحب؟ چئو جي شري ڪرشن. اڃا پيار سان چئو جي شري ڪرشن. ٻئي راجا ماتا جا ڀڳت هيا، پوڄاري به هيا ۽ ڏاڍي ڀاو سان ماتا جي آراڌنا ڪندا هيا، ڀڳتي ڪندا هيا. هڪ بار ٻنهين جي پاڻ ۾ لڙائي ٿيڻي هئي. چئو هري رام. يڌ ٿيڻو هيو. گهوشڻا ٿي وئي، يڌ جو ڏينهن به اچي ويو. صبح جو يڌ ٿيڻو هيو، ٻئي رات جو ويٺا ماتا جي سامهون مندر جي سامهون ٻنهين پرارٿنا ڪئي. هڪڙي راجا پرارٿنا ڪئي، ماتا مان تنهنجي ڀڳتي ڪندو آهيان، ڪرپا ڪجان، مهر ڪجان، سڀاڻي يڌ آ، يڌ ۾ مون کي جيت حاصل ڪرائجان، منهنجو سامراجيه اڃا وڌي، ڪرپا ڪجان، مان تنهنجي ڀڳتي ڪندم، سدا ڪندم، ٻين کي به، ٻين جي به مدد ڪندم. ڏاڍي سٺي سٺي هن ارداس ڪئي ڪي مان شڀ ڪرم ڪندم، تون ديا ڪجان ماتا، مون کي جيت ڏجان، مون کي. منهنجو ايشوريه اڃا وڌائجان، تنهنجي ڪرپا سان ئي سڀ مليو آ، بس هي آخري راڄ آهي، اهو به مون کي ڏجان. هيء پرارٿنا ڪئي هڪڙي راجا. ٻئي طرف ٻئي راجا به رات جو سمهڻ کان پهريون ماتا وٽ ويو، مندر ۾ ويٺو، هٿ جوڙي هن به پرارٿنا ڪئي ڪي ماتا! مان به تنهنجو ڀڳت آهيان. اڄ تاڻي تون مون کي سڀ ڪجهه ڏنو آ، سڀ ڪجهه ڏنو آ، مون کي سڀ ڪجهه ملي ويو آ. راجا به مان بڻجي ويو آهيان، راجائي به منهنجي ڏاڍي سٺي آ، سڀ سک سويڌا آهن، سنسار جا سڀ سک تون مون کي ڏنا آهن، پر هڪڙي ڪرپا ڪجان، مون کي پرم آنند ڏجان. چئو هري رام. سڀاڻي يڌ آ، ديا ڪجان ڪي مون کي ڀلي تون يڌ ۾ جيت ڏي نه ڏي، پر جيون ۾. هن زندگيء جي جيڪي جنگ آ، ان ۾ ضرور جيت ڏجان، مون کي شانتي ڏجان، مون کي پرم آنند ڏجان. ٻئي ارداس ڪري سمهي پيا. ٻيو ڏينهن ٿيو، يڌ ٿيو. هاڻي ٻڌايو ڪير جيتيو هوندو ڀائي؟ جنهن ارداس ڪئي نه ڪي مون کي پرم آنند ڏجان، ان جي جيڪي سينا هئي ڏاڍي شڪتيشالي هئي. ڏاڍا وير هيا ان ۾، خوب يعني لکن جا سينڪ هيا ۽ انهن ۾ هزارن جا هيا. پر پوء به هزار وار جيتيو. چئو هري رام. جنهن جي ڪل هزارن ۾ ئي سنکيا ان ۾ ئي سينڪ هيا، يوڌا هيا، وير هيا، اهي جيتيو، لکن وارو هارجي ويو. لکن وارو هارجي ويو ته ڪنهن سنت کان ڪي ڀڳت انهن جي سيوڪ سوال پڇيو ڪي سائين ائين ڪيئن ٻئي ماتا جا پوڄاري ٻنهين ارداس ڪئي ۽ لکن وارو هارجي ويو، هزارن وارو ڪيئن جيتي ويو؟ هي ته ڳالهه سمجهه ۾ نه آئي. هي ته لڳي پيو ڀائي اهو ئي جيتندو، هڪ طرفا آهي، اهو ئي جيتندو، پر اهو هارجي ويو، اهو ڪيئن؟ تڏهن سنتن جواب ڏنو ڪي ماتا ٻنهين کي جيت ڏني. چئو هري رام. پر جيڪو نظر ۾ اچي ٿو اهو هارجو آهي، ان کي ماتا وڏي جيت ڏني آهي. ڪيئن؟ ڇو جو پهرين ڇا ارداس ڪئي ڪي مون کي ماتا تون جيت ڏجان، منهنجو ايشوريه وڌي، مان تنهنجي ڀڳتي ڪندو آهيان، اڳتي به ڪندم، مان سڀ شڀ ڪرم ڪندم، ته ماتا ان کي جيت ڏني، ڀائي ٺيڪ آ، توکي راڄ جي ضرورت آ، تون راڄ کڻ، پر ٻئي اچي گهريو ڪي مون کي تون پرم آنند ڏجان، مون کي سک ڏجان، ماتا ان کي هارايو آ، راڄ کسيو آ، پر هاڻي ماتا کي خبر آ، اهو ڪيول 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 ڌيان پرڀوء جي ڀڳتيء ۾ ڏيندو ته ان کي پرم آنند ئي ملندو. چئو هري رام. هاڻي ان کي اصلي آنند ملندو، هاڻي ان کي اصلي سک ملندو. چئو هري رام، هري ڪرشن. اتي به ستگرن چيو آ، هو انتر نام منگان دن راتي، نامي هي شانت پائي. سنسار جي ٻي ڪنهن دڪان ۾ توهان کي شانتي نه ملندي ڀائي. ڪيتري به توهان وٽ سمپتي هجي، ڌن دولت هجي، پر ان سان ڪيول توهان سنسار جا سک خريدي ڪري سگهندا آهيو خريدي، پر پرڀوء جي نام ۾ جيڪو آنند آ، جيڪي شانتي آ، جيڪو سک آ، اهو ٻاهر ڪونهي ڀائي. چئو هري رام، هري ڪرشن، جئي شري ڪرشن، شري ڪرشن گووند.